السلام عليكم. لا تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد ان شاء الله. دونك السلام عليكم. ان اوتر فوا شفنا اخر مره نبينا لي بروبريتي هادو بيان سكون ابل تيوريم. هادي كتسمى لي تيوريم لي ليم 1 كاين ليم 2 هما هادو. دونك دابا غنمشي للكاتريام كيسيون. كاتريام كيسيون غندوي لي فالور بروبر ديال لوبيراتور ان. غندوي لي فالور بروبر ديال لوبيراتور ان. سي كوا ان دابور؟ ان قلنا هو سي ان نومبر كوانتيك. Elle représente le nombre de particules, ou bien les valeurs propres de l'opérateur nombre de particules. Donc, les valeurs de n sont positives en nul. On va AN au carré. Donc, AN au carré, je AN au carré. Je AN. وكنضربها فاش في ان كونجيغي. ها شنو هو الكونجيغي ديال ان؟ راه هو ان بغا فوا ا بلس، حيت ا ماتريس يعني غتولي عندي راه هي ان بغا فوا ا بلس كنضربها في ا فوا ان. دونك اي حاجه او كاري يعني كنشدها كنضرب الكونجيغي ديالها هو الاول وعاد كنضربو في لا ماتريس هي الكونجيغي ديال ان راه هو ان بغا فوا ا بلس. دونك هادي هو شحال؟ هو ان فوا ان فوا ان. دونك ان n, il va agir sur l'état petite n. Donc ça sera combien? Il y a n, petite n, il y a شحال n. Donc c'est un scalaire يخرج ليا بقى لي n scalaire n scalaire n كتساوي لي 1. donc هادشي كيساوي n. هادشي كيساوي n. donc هاد la valeur au carré ديما toujours il est positif au nul حتى les valeurs de n sont positives au nul. donc je vais refaire la démonstration d'autre manière. donc غادي نمشي ناخد a بسي indice n ونرفعها au carré. شنو هي ا بسي انديس ان؟ هي بسي دو ان بغا ا بلس حتى شي حاجه او كاري هو الكونجيغي فوا نفسها وغنضربها في ا ان. شنو هو ا بلس فوا ا؟ راه هو الان فوا بسي انديس ان. n il va agir sur un état psi de n. il va donner comme résultat la valeur petite n fois psi de n. n صغيره c'est un scalaire يخرج لي على برا غيولي عندي هي n psi de n scalaire psi de n. produit scalaire de deux vecteurs هما la même égale à 1. غيبقى لي هادشي كيساوي n. شنو كنعرفو على شي حاجه او كاري؟ toujours positif en nul. دونك هادي راه هي n. دونك il est toujours positif en nul. انا مونطريت على ان les valeurs ديال n sont toujours positifs en nul. في cinquième question قال لك اسيدي ديتيرميني les expressions ديال les fonctions d'onde ديال le niveau fondamental. bras psi 0 qui dépend du x ou psi 0 qui dépend du x c'est une fonction gaussienne. قال لك مونطري على انها كتكتب لي شكل واحد لا كونستانت اللي هي 1 sur la racine ديال بي واحد لا فالور x و 0 فوا l'exponentielle moins 1 demi x sur x0 le tout au carré. دونك هادي كنقولوا لها اون فونكسيون غوسيان. ولي فونكسيون غوسيان ديجا شرحناهم في الباك دونت في الاس كات اللي عقلتو. قلنا على ان اون فونكسيون غوسيان كتكتب لي على هذا الشكل. دونك الا بغينا نتراسيو بسي دو x en fonction دو x نلقاو على هاد لا فورم هذا ها هو نيسبا. دونك هادي راه هي اكس زيرو كتساوي ليا زيرو في هاد الحالة. باردون هنايا غير زيرو بلا من اكس زيرو. دونك هذا سي كوا؟ سي لا ريبريزونطاسيون غرافيك ديال واحد لا فونكسيون سكون ابيل لي فونكسيون غوسيان. دونك جو بونس هادشي راه كلير او نيت. دونك كيف قلت لكم نوتر اوبجيكتيف سي كوا؟ سي دو شيرشي على لا فونكسيون دون ديال لو نيفو فوندامونتال. يعني الا كان لو سيستيم ديالنا عنده ان ايكال زيرو يعني ما معنى ان ايكال زيرو ما غيابسوربي حتى شي فوتون. في هاد الحالة بغينا نشوفو لا فونكسيون دونت اسوسيي ليه ديال الاوسيلاتور ديالنا حيت قلنا ان اي اوسيلاتور عنده اون فونكسيون دونت وديك لا فونكسيون دونت سا ديبون اش سا ديبون سو كون ابيل لو نيفو اللي انت خدام عليه. كنتي خدام في نيفو فوندامونتال فوالا ها لا فونكسيون ديالنا. كنتي خدام على نيفو اخر غتلقى بسي. غادي معايا شباب؟ دونك نوتر اوبجيكتيف في هاد لوسيلاتور هو نجبد هاد لا فورم هذا ديال هاد لا فونكسيون منين جا. هاد لا فورم غادي نحطو وعاد غادي نديدوير جو دوفي ديدوير بسي دو ان كي ديبون دو اكس. يعني ça veut dire
la fonction d'onde d'un niveau n en général. Il est radis par la suite. Il est des affaires معاكم ياك عرفوني اش كنقلب. مفهوم الشباب؟ Shabab, j'attends toujours une réponse. Très bien. Donc, كيفاش غادي نبدا باش نلقى هاد لا فونكسيون دوند هادي. Donc je vais suivre هاد les étapes هادو. كنعرف عندي une information sur l'état de système. Donc إلا كنتي نتا في لو نيفو فوندامونتال بسي زيرو وزدتي هبطتي انت اصلا في نيفو فوندامونتال ودرتي انيولاسيون، واش غتلقى شي حاجه؟ ما غتلقى والو، غتلقى زيرو. عقلوا على هاد العلاقه هادي، سي تري امبورطون. Donc on va appliquer à moins sur epsilon 0. Ça veut dire à moins c'est quoi? C'est l'annulation. Annulation. Je vais appliquer l'annulation sur psi 0. Ça veut dire que tu as déjà activé le niveau fondamental, n'est-ce pas? Au petit psi 0. Active le niveau fondamental ou petit, bien sûr, tu vas trouver 0. Or, sinon, on a le passage, mais une fonction au vecteur, le vecteur x fois psi 0. C'est la représentation dans x, la représentation x. Ou bien la représentation r. La représentation x, avec une seule dimension. Donc, toujours produit scalaire de la x, de le vecteur x qui bras, mais le vecteur d'état, qui est la fonction d'onde qui dépend de x. Donc, elle tient souvent, Inch'Allah, en détail par la suite la mécanique quantique. Qui veut dire comme on a de la relation à dire, souvent en détail la mécanique quantique. Moi, je me disais que je voulais une fonction d'onde au breti de beda, qui est la relation qui dépend qui est liée avec une vecteur ou une fonction. Donc, un vecteur d'état quitte, et là, vous avez la fonction d'onde associée là, qui est la représentation x. Donc, soit je répète A, agir sur l'étape psi 0x qui est 0. C'est tout simplement, بحال كنا ضربنا في x هنا وضربنا في x هنا x 0 0 هنا غتعطيني la fonction d'onde. L'opérateur annulation قلنا هي m oméga sur 2 fois h bar. Facteur de quoi? Dx plus ip sur m oméga. Agir sur l'étape psi 0x qui est 0. Donc il faut faire attention, l'opérateur P, parce qu'on a la fonction psi 0x, qui est comme résultat UH bar, la dérivée de la fonction psi 0x par rapport à d de x. De l'opérateur P ou l'opérateur x, parce qu'on a la fonction psi 0x, qui est comme résultat la valeur, la scalaire psi de 0x fois x. Donc ça sera combien? هاد racine عمرو يساوي لي 0. Donc un différent de 0 يبقى لي تي يساوي 0. هنا تبقى لي x psi 0x غنشرها plus i sur m oméga, et sur m oméga au p c'est quoi? Il y a eu h bar dérivé par rapport à quoi? Donc dérivé, il y a moins UH bar, pardon, on a moins UH bar dlp. Il y a moins UH bar dérivé de psi 0x par rapport à d de x. C'est une relation à retenir par cœur. Il y a ce qu'on a indiqué p agir sur un état psi 0x. Ça veut dire un P, il y a la dérivée, il y a moins UH bar dérivée. ما عرفتش عندي مشكل الشباب. Donc je vais essayer de régler le problème. On كمل par la suite.
داكوغ دابا مزيان. دونك اش قلنا شباب؟ جو ريبيت غادي نعاود. عندي ا بسي 0 اكس كتساوي ليا 0 امبليك شنو هي ا؟ هي لا راسين ديال ام اوميغا سور 2 فوا اش بار فاكتور ديال اكس بلس اي بي سور ام اوميغا اجير سور ليتاب سي 0 اكس. قلت لكم اكس فاش كتجمع فاش كنضربها في اون فونكسيون كتعطيني اكس بلس 0 اكس، و لوبيراتور بي فاش كنضربو فيها شي فونكسيون la résultat il y a moins u h bar dérivé de psi 0x par rapport à x. Alors qu'est-ce que je vais faire par la suite? هذه عمرها تساوي 0 يبقى لي هنا x psi 0x plus i sur m oméga p شنو هي p الدراري؟ هي moins u h bar dérivé de psi 0x par rapport à x كتساوي لي 0. donc ça sera combien؟ هي x psi 0x niveau fondamental il faut i moins 1 يتبقى لي هنا h bar sur m oméga dérivé de psi 0x par rapport à d du x كتساوي لي 0. هذه c'est une équation différentielle de deuxième ordre, donc de premier ordre pardon. la solution ديالها سهله، غتعزلوا لي فيهم variable dv de psi 0x sur psi 0x وغديروا الانتيغرال مع الالين سي بون. غتلقى هادي بسي 0 اكس سور بسي 0 اكس كتساوي يا شباب شحال؟ دونك هي ناقص هنا ناقص اش بار، هنايا قلنا غتمشي هادي غتولي ناقص، هنا غتبقى لي هادي معزوله بوحدها، ناقص ام اوميغا سور اش بار، وهنا اكس دي دو اكس سي بون. وغديرو لانتيغرال سي بون بليس لا كونستونت، ولا كونستونت غديرو لا لوا دو نورماليزاسيون باش تلقاو شنو هو لا لوا دو نورماليزاسيون. هو الانتيغرال من موان لانفيني بلس لانفيني ديال بسي 0 اكس دو تو او كاري دي دو اكس كتحطو كتساوي ليا واحد، وغتلقاو ديك لا كونستونت اللي غتحطو هنايا في هاد الانتيغرال، وفي الاخر خاصكم تلقاو بسي 0 اكس كتكتب لي على هاد لا فورم. دونك ايسيي دو فير لو كالكول شيفو. عندي ان بروبليم في كونيكسيون مع الليل دابا باش كتصب جو بونس ما نكملوش على خاطرنا، حيتاش دابا التليفون الاخر كيتقطع ليا فيه كونيكسيون ما كنشوفش واش المعلومه وصلاتكم على 100% ولا لا. دونك الوغ اون فا كونتيني ان شاء الله دومان لوسيلاتور هارمونيك. دوما نكملو بلي زابليكاسيون ديالكم نتوما. ا تيتر دانفورماسيون ان هاد لابليكاسيون كيبقاو يتعاودوا هما لا ميم، لا لوسيلاتور واحد اللي كاين في العالم وهذا اللي خدمت معكم. مي دوما ان شاء الله غنحاول نكمل معكم لي طرافو ديالكم كونسيرنون لوسيلاتور هارمونيك. الي بون سواري، الله يعاونكم، تصبحوا على خير.